گزارش دادے کہ دا سیلاب کہ بسنے، دا اسہ قدرتی و آفت اسے، قدرتی و مصیبت اسے۔ داڑان نن استغفار کین اور اللہ غان معافی خوان، اور ہر کس کہ داڑان متاثر مسنے، ننا ایلم اس، اونا نن مدد ءِ کین، کمک ءِ کین۔ دا تنقید نا وخت اف، دا سیاست نا وخت افک۔ حقیقت ءِ اگہ ای نما مون آ تخف تو پی ڈی ایم اے نا زی آ بھلو لوسے پریشر اسے۔ انتئے صرف ڈسٹرکٹ قلات یا خالق آباد داڑان افیکٹ متنے، دا فلڈ آتیان، داڑان پورا بلوچستان مسنے۔ تو دا اسپیل کہ دا ونا فلڈ نا لاسٹ کہ بسنے، اوٹی اینو اسکا پی ڈی ایم اے نا زی آ ہنداخہ رش ءِ کہ ڈسٹرکٹ قلات ءِ صرف 50 ٹینٹ ملانے۔ کنا معلومات نا مطابق صرف 50 ٹینٹ، 100 ٹینٹ ملانے، 100 ٹینٹ آن 50 ٹینٹ خالق آباد ءِ تسنو، 50 ٹینٹ تسنو قلات کن۔ تو نم کنے پاوہ کہ دا ہراڑے ایڈجسٹ مننگ کیک عوام اسہ کلی سے ٹی کاس، فرض کہ دادے صرف مغلزئی ءِ دا ٹینٹ آک بس افس، دا صرف کلی بہرامزئی ءِ پورا کپسہ، دا کلی زارازئی ءِ، دا ننا حاجی حمید جان نا کہ ہندا علاقہ ءِ، ہندا مخلوق و زمینداری تا اودے بس افس۔ پین علاقہ چپر ءِ، چاتی ءِ، ہر جاگہ کہ ہنانن نن، دا اسہ کلی اسے بس افسک۔ لیکن چونکہ پی ڈی ایم اے نا زی آ رش ہندن ءِ، ہندنو پریشر اسے کہ پورا صوبہ ءِ، پورا 32، 33 ڈسٹرکٹ ءُ، کل نا ڈیمانڈ ءِ، کل ءِ اودے ایتوئی ءِ، اور کسرک بند ءُ۔ نمے خبر ءِ کہ بولان والا کسر بند ءِ، ایک پنجاب والا کسر بند ءِ کہ ایکا بریر ٹینٹ آک و تمبوک دائک رسینگر۔ تو پدا ہنت کہ دا سیاست نا وخت اف، سیاست نا وخت آ مخلوق سیاست کے، لیکن بدقسمتی دادے، بدقسمتی دادے کہ دا سیلاب ءِ، دا متاثرین آتا کمک و مدد ءِ سیاست نا نظر کیرہ، دا سیاسی یتیم آک۔ ای نمے اسہ گزارش اس کیو دنکہ نم پاریرے، بالکل ای ہم سمجھنگ اٹی اٹ، بالکل شاہ صاحب آک تینا رویہ ءِ بدل کرینو۔ دا ہرا وخت آ کہ the district نا اوتے ناظم اعلیٰ یا دا صدارت کہ ملانے، او بدل۔ ای اینو اسکا نم کنے پابو نن کہ قابل احترام ءِ، نن بالکل احترام ءِ کہ نن اینو اسکا اسہ جاگہ اس نم پابو کہ نن اوتا والد صاحب نا پن ءِ ہلکن، کنا والد صاحب تو ایم این اے متنے، کنا والد صاحب تو ایم پی اے متنے، کنکہ قابل احترام ءِ آغا صدیق شاہ مرحوم۔ ای اینو اسکا اسٹ اس کنے پائے کہ ای سوال کرینٹ کہ ارا سال نما والد صاحب ارا وار ایم این اے مس، علاقہ کہ انت کرے؟ ای اسہ وار سوال کرینٹ، ای کتنٹ۔ اینو ہم شاہ صاحب ضلعی ناظم صاحب، ضلعی صدر صاحب کائک کہ جی ایم پی اے نااہل ءِ۔ ایم پی اے پی ڈی ایم اے نا منسٹر ءِ، ایم پی اے پورا کوئٹہ ءِ دورہ کننگ ٹی ءِ، پورا بلوچستان ءِ ہراڑے ہنانے، تقریباً بھاز جاگہ غاتے ہنانے دورہ کرینے۔ کنا خواجہ نا ایلم ایم این اے، نی اینو حکومت نا حصہ اس، وفاقی حکومت نا حصہ اس، وزیر مواصلات نا ءِ۔ کنا خواجہ نی نا ایلم بسنے، نا ایلم ایم این اے، کنا مہربان نا ایلم بسنے، تینا حلقہ غا دورہ کرینے، نی قلات آ دورہ کننگ ٹی اس، ایم این اے بسنے مستونگ آ دورہ کرینے، ایم این اے بسنے سوراب سکندر آباد آ دورہ کتنے، کرینے۔ نن تو اینو اسکا پاتون کہ نا ایلم نااہل ءِ، نا ایلم انتئے سوراب آ بتنے، انتئے دا تنقید نا وخت اف۔ دا اواری نا ہیت ءِ، دا اواری نا وخت ءِ، دو پہ دو ہلوئی ءِ، تینا مخلوق نا عوام نا خدمت ءِ کروئی ءِ۔ ای قبضہ گیر آتے تپرہ تو ملک ءِ لوڑ کاریز ءِ قبضہ کرینو، ای اینو اسکا پاتنٹ۔ او ہم بش مریرہ کہ جی اتنا ارب آ گیا، ارب آ گیا، بس سیاست نا وخت آ کر، الیکشن نا وخت آ، دا سیلاب نا وخت آ سیاست کروئی اف۔ باقی کار کشر، ریکارڈ ءِ کشر۔ دا خواجہ غاک لینڈ کروزر آتے ٹی سوارو، سرف آتے ٹی سوارو، پائے جی من پسند ءِ ایلو تسنو، راشن تننگ۔ کار ریکارڈ ءِ کشر، پی ڈی ایم اے آن ریکارڈ ءِ کشر، ڈسٹرکٹ قلات آن کشر کہ it ration بسنے من پسند۔ نن تو مغلزئی آ اللہ نا فضل اٹ، مغلزئی آ مون ایتنگ ٹی ان اللہ نا فضل اٹ، تینا جیب آن ایتنگ ٹی ان، 100 تمبو، 100 ٹینٹ کہ ہنانن زبان کرینو، ننا ایلمک مصیبت زدہ ءُ، 100 ٹینٹ، 100 کمبل تینا جیب آن ہلنگ ٹی ان، ایتنگ ٹی ان۔ پین ہراڑے اللہ ننے وس تس ایتنہ۔ نی دا سرف آتے ٹی سوار اس، دا لینڈ کروزر آتے سوار، نی اسہ ٹینٹ اس ہلٹیت، انتئے ہلپیسہ؟ عوام نا وخت عوام ءِ بے وقوف، عوام ٹی نفرت، عوام ٹی تعصب پھیلائفرے۔ دا وخت آ تو ذرا شرم کبو، دا وخت آ تو ذرا خدا ترسی کبو۔ دا سیلاب نا وخت سیاست نا وخت اف، دا عوام نا دادرسی نا وخت ءِ۔ اوتا زخم آتے ٹی دا کہ سیلاب آن اوتے پریشانی ءِ، اوتیا مرم تخنگ نا وخت ءِ۔ دا قدرتی و آفت اسے۔ استغفار نا وخت ءِ، داڑے ہم سیاست ءِ۔ کنا مہربانی، ای تو اینو اسکا اسٹ اس برے نم پائے، نم گواہ ارے کہ اینو ایم این اے نا سوال، اینو داسہ شش تو ہشت تو ایم این اے نا حکومت اس، دا سیلاب ٹی ایم این اے انت کرینے؟ شاہ صاحب مہربانی کبو، دا وخت سیاست نا اف، مہربان داسہ سیاست کپبو، خدمت کبو، کل مل کے نن تو تیار ان۔ نن تو داسہ ہم تیار ان، مل کے عوام نا خدمت، مل کے تینا عوام نا حق کہ صوبائی حکومت، وفاقی حکومت، پین ہراکا کہ مرے، ڈونرز آتے تو ہیت کن برین۔ دا وخت ہم سیاست ملانے دا سیاسی یتیم آتے، اور داتا نصیب ٹی چڑہ پاو، داتا اوغنگے، دا انشاءاللہ اللہ پاک داتے ہمیشہ اوغفک، دا اوغرہ چڑہ انشاءاللہ، فریاد کیرہ انشاءاللہ۔